عزوز السلامتاي أو زلزل لخمو يبزحهم كورات خطاتلتي مدبنا أب زحلفة كفال تمرتنا حدث كمبيوتر كاباكو أو تينا كمي جيرنا قطعت إمنا نسرح دلوتي كنجبران كنكتلهم زلنا تشعات من قدتات إنا تماهرنا نيرنا نلوم دما نزا كمبيوتر كمي جيرنا كنت كاملا نخل بالزبل زتدالوها تمرتي نكتاتل هراين بار نايلومي تمرتنا كمبيوترنا لك كم كال ناي جزا إلكترونيكاوي أو واحد كمي جيرنا بزقبا كنت كملا أنخل زبلي كخون كمبيوترات بزتفل عليك ارتسن ملكعن السلا زسرحة كمبيوترنا أنولع علو باتن كاب حانت كمبيوترنا بكال كمبيوتر زتفليك خون يخليو كدمي كمبيوترنا تتكمنا سرحنا نجمر كله اتم مسارحيتات ناي كمبيوترنا تلقاقيبهم ننحلدهم توهيدهم كم زلو كان رقاقز يقبع كمبيوترنا نزا اب تحتي نري ازلنا كرتي ويدما ملكع زلوا ناي باور باتن اللوا نزيا كرت زيا مس صايتنا هنا نولع كل كزي كم زعينت سيمبول عند هداريخم ناي سويتش المخانو كتجنزبو ختقولوا عليكم ذا سيمبول زيا يونيفرسال باور باتن سيمبول يا مالتي سلازي كمبيوترنا كم زعينت ارما الزلوا باتن هداريخم باصايدكم كتقولوا تقولوا زي مالت كمبيوترنا كمبيوتر سلا زفلاله بزا ملك زيا ريخم هم كتقولوا تقولوا حرين بار كمبيوترنا مسؤول عنها أفتي فلما نريو زلنا سكرين فلي الزبالة تريد زلو سكرين كترينا إذا سكرين زي بوتين أب ويدما تا كمبيوترنا أب بوت أمكبر ويدما أمولع ويدما أب متسع كم زلا يوزمل كتلنا مالتي إذا ناي بوتين بروسس كساب 15 سكند جميرو كساب حدا دقيقة كوسد يخل بصقامنا نريو زلنا ويندوز 7 اوبريتنج سيستم زتصعنت كمبيوتر بوت كتقبر كلا يوزر إنا زلو بيمانا وغن نريو زلنا سل دما ويندوز 10 اوبريتنج سيستم تتصعنت كمبيوتر بوت كتقبر كلا ويكجمر كلا يوزر إنا زلو مالتي هراين بار تا كمبيوترنا بوت مسقبرت اللوجين كنجبر كتحتنا تخليها زمالة اللوجين كنجبر تا كمبيوترنا باسوردن يوزر نيمن مستحتنا مالتي انت الان مجمر تاكزين ولا علنا اكوينا جن تخليها تتونا مالتي سلازي او مساتنا حدش اكاونت نفتر مو بتا اكاونتنا دما كنتكم نخل زين ريو زلنا ويندوز 7 كوينو اجي نزي اكاونت زي تامير اساد زبل زلو باسورد يتحطو زلا مالتي سلازي باسورد ياتيو انتر متصقط دما نابتي مين ديسكتوب ناوت مرحب هراين باراب ساعات زي كمبيوترنا ولعناها علنا كثيرنا نريو دما كيبورد كمون ماوس كميجرنا ينا نتقاملو زبل يخون مسارحيتات زياتهم اتوم اكاندي مسارحيتات اب كمبيوترنا انا تكملهم اسلا زخونو ناي قدن كنفلطومن كنملكومن كنكلهم علنا زين ريو زلنا اتي ستاندرد زخونه كيبوردي مالتي هجي حبر بحبري فلاليو يرئنا له اتوم كان حساس سمياو كوينم درعينا زلو فيدلات كاب اي جميرام كساب زد كومون زتفلاليو كالوت سيمبولز زلو ناي تايب رايتر كيسيلنا ينانزوام ساتم بقوم تحاجزنا ناي تايب نجبر كال ويندوز كي زبهالو اللونا ناي ويندوز ارما زلو مالتي في كيبورد ساتم دما نخدم على نتكملهم كال ابلكيشن كي زبلالو ابت كيبورد بتوصاهي بيمان وغان دهتارينا نيوميريك كيباد زبلالنا لك هم كالكوليتر قطرتات كنصحفلو نخل كالوت زتفلالي فانكشن كيس
እቶም ኣብ ላዕሊ ዘለዉ ካብ F1 ጀሚሮም ክሳብ F12 ዘለዉ ዝተፈላለዩ ኪስ ኣለውና ማለት እዩ እዚ ሓደ ስታንዳርድ ኪቦርድ እዩ ማለት እዩ ብዛዕባ ኪቦርድ ወይ ድማ ብዛዕባ ታይፒንግ ትማሃሩ እንደደሊኹም ኣብዛ ዌብሳይት ኣብ ታሕቲ ገይረልኩም ኣለኹ typingweb.com እትብል ኣቲኹም ክትማሃሩ ትኽእሉ ኢኹም ስለዚ ከምዚ ኣብ ስእሊ ንሪኦ ዘለና እቲ ኪቦርድ እንብሎ መሳርሒ ጽሕፈት ቁጥርታት ይኹን ዋላ እውን ካልኦት ሲምቦልስ ናብ ኮምፒውተርና ንኽንጽሕፍ ዝሕግዘና መሳርሒ እዩ ነዚ መሳርሒ እዚ ናይ ግድን ክንመልኮ ክንክእል ኣለና ማለት ናብ ስክሪን እናጠመትና ታይፕ ክንገብር ብዙሕ ልምዲ የድልየና ቀፂልና እንሪኣ ድማ እታ ማውዝ ንብላ መሳርሒት እያ ማለት እዩ እታ ማውዝ ንብላ መሳርሒት ነታ ፖይንተር ከምዚ ኣብ ስእሊ ንሪአን ዘለና ፖይንተር እዛ ኣሮ እዚኣ ንዓያ ትቆፃፀር ማለት እዩ ስለዚ ነታ ማውዝ ብምንቅስቃስ ነዛ ኣሮ ብምንቅስቃስ ዝተፈላለዩ ትእዛዛት ናብ ኮምፒውተርና كنمحلالف استفلالي فايلات كنكفت كنعطو ዝኾነ ስራሕ ክንሰርሕ ተኽእለና ማለት እዩ ታ ማውዝ ክልተ ባተን እዩ ዘለዋ ኣብ ላዕሊ ሌፍት ባተን ኣለዋ ራይት ባተን ድማ ኣለዋ ሌፍት ክሊክ ራይት ክሊክ ኢልና ኸ ንፅውዓ ማለት እዩ እዚ ከም ዝንሪኦ ዘለና እዛ ማውዝ እዚኣ ሕጂ ክልተ ነገር ኣለዋ ሌፍት ክሊክ ኣለዋ ራይት ክሊክ ኣለና ማለት እዩ ሌፍት ክሊክ መብዛሕትኡ ግዜ ሰሌክት ክንገብር ወይ ድማ ክንመርጽ እዩ ዝሕግዘና ራይት ክሊክ እንድሕር ጌርና ኸኣኒ ነቲ ዝመረጽናዮ ሜኑ የውፅአልና እሞ ኣብቲ ሜኑ እንታይ ከም ዝደለና ክንመርጽ የኽእለና ማለት እዩ ኩሉ ግዜ ዝኾነ ፕሮግራም ኣብቲ ኮምፒውተርና ብፍላይ ኣብ ዴስክቶፕ ዘለዉ ክንከፍቶም እንድሕር ኮይና ክልተ ግዜ ነታ ሌፍት ክሊክ ዳብል ክሊክ ክንገብራ ክንክእል ኣለና ማለት እዩ ክልተ ግዜ ክንፀቕጣ ክንክእል ኣለና ማለት እዩ ካልእ ክሊክ ጌርና ነታ ማውዝ እንድሕር አንቀሳቂስናያ ነቲ ክሊክ ጌርና ዝሓዝናዮ ነገር ድራግ ክንገብሮ ኸ የኽእለና ክንስሕቦ ክንመጦ የኽእለና ማለት እዩ እዘን ብየማን ንሪአን ዘለና ድማ እታ ቀዳመይቲ እታ ኣሮ እያ እዛ ኣሮ እዚኣ ፖይንት ትገብረልና ማለት እዩ ኣብቲ ኣብ ኮምፒውተርና ክንፅሕፍ ኣብ ደልየሉ እዋን ድማ እታ ኣሮ ናብ ከምዚ እታ ብኻልኣይ ስእሊ ንሪኣ ዘለና ናብ ከርሰር ትልወጥ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ከርሰር እንድሕር ሪኢኹም ንኽፅሕፍሲ ተዳሊና ኣለና ማለት እዩ መሊስና እታ ኣወር ክላስ እንድሕር ዳ ሪኢና ኸኣኒ ተፀበየኒ እያ ትብለካ ዘላ ማለት እዩ እታ ማውስካሲ ዝኾነ ስራሕ ስለትሰርሕ ዘላ ተፀበየኒ ትብለካ ኣላ ማለት እዩ እታ ናይ ኢድ ትመስል ምልክት እንድሕር ዳ ሪኢኹም ከዓ ኩሉ ግዜ ሓደ ሊንክ ኣሎ ማለት እዩ እቲ ሊንክ እንታይ እዩ ምስ ከፈትካያስ ናብ ካልእ ደስቲኔሽን ዝወስደካ ማለት እዩ ብፍላይ እዚ ኣብ ኢንተርኔት ክንጥቀም ከለና ብዌብ ብራውዘር ጌርና ኣክሰስ ክንገብር ከለና ብዙሕ ግዜ ንጥቀመሉ ወይ ድማ እታ ከርሰርና ናብ ከምዚ ኢድ እንድሕር ተለዊጣ ሃይፐር ሊንክ ከም ዘሎ ይሕብረና ማለት እዩ ስለዚ ከምዚ ዝረኣናዮ እታ ማውዝ ነታ ፖይንተር ኢና ነንቀሳቕሰላ ካልእ ላፕቶፕ ኮምፒውተርና እንድሕር ደኣ ኮይና እተን ላፕቶፕ ኮምፒውተር ከምቲ ኣቐዲምና ዝተዛረብናሉ ትራክ ፓድ ዝበሃል ኣለዎን ወይ ድማ ታች ፓድ ኣለዎን በዚ ተጠቂምና ነታ ማውዝ ከነንቀሳቕሳ ንኽእል ማለት እዩ ልክዕ ኣብቲ ታች ፓድ ድማኒ ሌፍት ክሊክን ራይት ክሊክን ክልተ ባተን ድማ ይፀንሓና ኪቦርድ ኢልና ዝፅዋዕናዮ መሳርሒት ፅሕፈት ቁፅርታት ከምኡውን ካልኦት ሲምቦልስ ኣብ ኮምፒውተርና ክንፅሕፍ እያ ትኽእለና ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ከምዛ ኣብ ስእሊ ንሪኣ ዘለና ሸላሕ ቨርቲካል ላይን እንድሕር ዳ ሪኢኹም እሳ ከርሰር ተባሂላ ትፅዋዕ ንኽትፅሕፍሲ ተዳሎ ትብለካ ኣላ ማለት እዩ ከምኡ እንታ ናይ ማውዝ ፖይንተር ናትና እውን ከርሰር ኢልና ኢና ንፅውዓ እቲ ናይ ኪቦርድ ከርሰር ከኣኒ ኢንሰርሽን ፖይንት ተባሂሉ እውን ይፍለጥ ወይ ድማ ክንፅውዖ ንኽእል ኢና ምናልባት ኣብ ገለ መፅሓፍቲ ወይ ቪድዮ ገለ ክትሪኡ ከለኹም እዚ ተርምስ ክፀንሐኩም ስለ ዝኽእል ክትፈልጥዎ ኣገዳሲ እዩ እዚ ኣብ ሞባይልና ወይ ድማ ኣብ ታብለትና መሴጅ ክንፅሕፍ ከለና ልክዕ እታ ከርሰር ንሪኣ ኣለና ምሽ እታ ቨርቲካል ላይ ንሪኣ ዘለና እሳ እታ ከርሰር ወይ ድማ እታ ኢንሰርሽን ፖይንት ኢልና ንፅውዓ ማለት እዩ ሕጂ እታ ኣስማት ምፍላጥ ኣገዳሲ እዩ ቀፂልና እታ ኮምፒውተርና ምስ ወላዕናያ
لوجين مس جبرنا مالت لوجين مالت انتهي وتي يوزر نيم اند باسورد مساتنا فيت نفيت دمصنا ناي مجمرتا ويندو از ديسكتوب إلنا نصوره بوتاي مالتي كابز ديسكتوب تجميرنا هنا زتفلالي بروجرامات يكون فايلات ما هنكفت زتفلالي ابلكيشنز اكسس كنجبر نجمر زنريو زلنا ات ديفولت ناي ويندوز 8 ديسكتوب نزي مثل إذا أبسل نريو زلنا خا ديفولت ناي ماك اوبريتنج سيستم كأني نزي يمثل ديسكتوب مالتي زات كاير خدي وكن تمثلسي كتفلت وصل دلو هي زغات ديفولت ناي ويندوز 10 اوبريتنج سيستم ديسكتوب نزي يمثل زغا ناي ويندوز اكس بي ديسكتوب نزي يمثل مالتي قصيلنا نريهم توم ايكونز لنا نصوعنا ايكونز نيشتي مثلي ወይ ድማ نيشتي سلي ዘለዎም ኮይኖም ኣብቲ ዴስክቶፕና نريهم ንሓደ ፋይል ሪፕሬዘንት ዝገብሩ ልክዕ ከም ሎጎ ማለት እዩ እዚኦም ايكونز እዚኣቶም ኩሉ ግዜ ክንከፍቶም ምስ እንደሊ ዳብል ክሊክ ክንገብር ክንክእል ኣለና በታ ሌፍት ክሊክ ዝበልና ኣብታ ማውስ ዳብል ክሊክ ብምግባር ኣብ ዴስክቶፕና ዘለዉ እዞም ايكونز እዚኣቶም ክንከፍቶም ንኽእል زوم نريهم زلنا نعمل موزيلا فايرفوكس زلنا زلو ناي موزيلا سلتسعنا تا كمبيوترنا ناتو ايكوني مالتي نزيا دبل كليك مزغبرنا ات موزيلا فايرفوكس دما يخفتلنا كومون اب ماك كا لانش باد زبلالنا لاي اب تحت زمت ساتون كليك ناغبرنا حنسا اينا كليك غيرنا نخفتم اب ديسكتوب نازلوها دبل كليك ناغبرنا نخفتم كلا اب كمبيوترنا ببزح نريهم باتنز አለው بفلاي ድማ እዞም ኣብ ስእሊ نريهم ዘለና ኣርባዕተ ባተንስ ዳርጋ ኣብ ኩሉ ዊንዶውስ ክጸንሑና እዮም ስለዚ ክንፈልጦም ክንከላለና ኩላቶም ኣስማት ኣለዎም እዛ ቀዳሚት ንሪኣ ዘለና ሚኒማይዝ ባተን ተባሂላ ትጽዋዕ እዛ ካልአይቲ ድማኒ ሪስቶር ባተን زي أساسيتها maximize button زي أدما close button جي مبزحتو جزي X نحداريهم مع تسوي مالتي close قبر نحداريهم كا عجينا زا program زي تخفتها زلا close كنقبرا أبزي X نتوو مالتي نحدا خمزي عينت minimize نحرالات تخوينا خاني أبا مستغربنا أفتناتنا تاسك بار أب تحتي أو تسأنحلنا مالتي أو تقميت أتلنا تسأنح مالتي زيا ماكسيمايز نحدا بزز أنا حاتكم نحر كل جيركم ماها أزا ويندو زيا عباي كوينا رأينا مالتي لذي زياتن مفلاتن أقداسي كالا كمبيوترنا نرأيهم كأزم باتن سالو استفلاليو أبز استفلالي applications استفلالي عينة باتنز كنري نخلينا زين يمتم كنزارب لهم لتصنحنا تا قدامي تا ابزن ريازلنا تا مينيمايز باتن زبلنا زي قصيلا تا ماكسيمايز باتن علاتنا بزي قصيلا خا تا كلوز باتن علاتنا مالتي ስለዚህ ዚያተን ኣብ ብዙሕ ግዜ ስለ ዘጓንፋና ክንፈልጠን ክንክእል ኣለና እዛ ሚኒማይዝ ባተን ሕዳ ፀቂጥና ያ እዛ ዊንዶው ዛ ተኸፊታ ዘላ ዊንዶው ኣብዚ ኮፍ ትብል ማለት እዩ ኣብዚ ታስክ ባር እዚ ኣብዚ ኮፍ تبل نجزي أو تصحنا تخد مالتي صايتنا دما مليسنا هم ملسان خد إذا ماكسيمايز باتن إذا خليت نحدد صايتنا دما إذا ويندوزي مولو سكرين يشوفونه مالتي عابو خينو رأينا مالتي إذا كلوز باتن نحدد صايتنا خاني نزا ويندوزيا مع تصويته مالتي لزياتن كفلتن كلا لنا كلا أب كمبيوترنا ببزح إذا قوانفنا استفل عليه عينة مينو قالو جي رايت كليك مستقبل أبزخونا أيقون أبنت رؤسو زخالة مينو منزل ويافتر ديسكتوبكم رايت كليك نحداجيركم نزا أب سكرين رأزلنا مينو خا تمزل مالتي سلازي زتفل عليه إسراح نخسرح خا يخولنا زون مينو زياتو أبز مينو دابل كليك مقبار أيد ليناني زخونا مينو أبزي كل مرز كلنا حانس عينا كليك نقورو مالتي
እዚኣቶም ኩሎም ኣብ ዝተፈላለዩ applications ዘለው ሜኑ እዮም ሜኑ ተባሂሎም ይፍለጡ ማለት እዩ ካል ኣብ ኮምፒውተርና ዊንዶው ኢልና ንጽውዖ ነገር ካሎ እዚ ዊንዶው ኢልና ንጽውዖ ዝኾነ ፕሮግራም ስከፈትና ኣብ ናይ ባዕሉ ዊንዶው ዝኽፈት ማለት እዩ ካል ፕሮግራም ድሕር ከፊትናኻ ርእሱ ዝኻለ ሓደ ዊንዶው ካ ይኽፈት ማለት እዩ ከምዚ ስእሊ ንሪኦ ዘለና ትሪእዎ ኣለኹም ተሓንቲ ወርክ ትብል ፎልደር ምስ ከፈታ ኣብ ናይ ባዕላ ዊንዶው ተኸፊታ ኣላ ሕጂ ሓንቲ ዊንዶው ኢልና ንጽውዓ ማለት እዩ ተኻሊትካ ቫኬሽን ፎቶስ ኢላ ተኸፊታ ዘላ ፎልደር ከዓኒ እሳኻ ርእሳ ዝኻለት ዊንዶው እያ ማለት እዩ ሕራይ እምበር ኣብ ናይ ሎሚ ትምህርትና ኮምፒውተርና ከመይ ጌርና ንጥቀመላ ዝብል ኮይኑ ኮምፒውተርና ከመይ ጌርና ንውልዓ ኪቦርድን ማውዝን ከመይ ጌርና ንጥቀመለን ከምኡውን ዴስክቶፕ እንታይ እዩ ዝብል ብተወሳኺ እውን ብዛዕባ አይኮንስ ባተንስ ሜኑ ዊንዶውስ እንታይ ከም ዝኾኑ ሓፂር ትምህርቲ ተማሂርና ተስፋ ገብር እዚ ቪድዮ ጠቒማትኩም ትከውን ካልኦት ክትጥቀሙላ ድማ ሼር እግበርዋ ስለዝተኸታተልኩምና ኣዝና ነመስግን ዘለኩም ሪዛልትኩም ኣብ ኮመንት ጽሓፉና زغطل تمرتنا ليلة مس operating system زبل كخوني أبقى عليه رخبنا